Conjugaison. L'impératif des verbes du premier et du deuxième groupe. Al-amr, af'al al-majmou'a al-oula, wa af'al al-majmou'a al-thaniya. Hada zaman al-amr. Bahal, mkabulu fi l'arabiya, المضارع الماضي الأمر خرج يخرج أخرج اليوم نشوفوا الأمر في الفرنسية زمن الأمر في الفرنسية بخصوص الأفعال ديال المجموعة الأولى اللي كيسالي بـ ER الأفعال ديال المجموعة الثانية اللي كيسالي بـ ER Observe ces phrases. De quel type sont-elles? لاحظ هذه الجمل إلى نوع هم النوع كنقصدو به هو شي فراز ديكلاراتيف انتيروغاتيف اكسكلاماتيف او امبيراتيف Ces enfants n'ont pas de loisirs. هاد الأطفال ما عندهمش الهوايات. Est-ce qu'on pense à eux? واش نفكرو فيهم؟ Laissez-leur, خليلهم le temps de s'amuser. Khalli lhom lwaqt yitmettaou chwiya ylaabou. S'il vous plaît, min fadlik. Nchoufou jumla bjumla, nchoufou nnouaa diala. Ces enfants n'ont pas de loisirs. Katkemmel bnoukta ou fiha khabar aadi, ma fihach la soual wala ta'ajjoub wala amr. Idan hadi c'est une phrase déclarative. Hna Est-ce qu'on pense à eux? واش نفكروا فيهم؟ هذه جملة استفهامية كتسالي بعلامة استفهام وفيها في السياق ديالها في المعنى ديالها كتعبر على واحد السؤال واش نفكروا فيهم؟ هنا laissez leur le temps de s'amuser خلي لهم الوقت يتمتعوا يلعبوا هنا راه هذا أمر كتقول له ولا كتطلب منه راه يخليك خلي لهم شوية ديال الوقت يلعبوا s'il vous plaît من فضلك La première phrase est déclarative, la deuxième est interrogative, la troisième est impérative. Fiha amr. Je réfléchis et je manipule. Ramassez les osselets. Jma' donc le hijiret, dit le luba, armana. Qu'il avait bien ce soir. Ramassez les osselets. Jma' donc le hijiret. Ne triche pas, matrouche. Finis ta partie, kmel d'or dielk. Choisissons notre équipe, نختارو الفريق ديالنا، الفريق ديالنا. شنو نطلب منا في هذه الجمل هذه من بعد ما قريناها؟ Souligner les verbes dans les phrases et dans leur infinitif. طلع على الأفعال في هذه الجمل اللي شفنا الفوق ونعطيو الانفينيتيف ديالهم. كتسمع الانفينيتيف كنقصدو بها الأصل ديال الفعل قبل ما يتصرف كيفاش كان الفعل كيتكتب. هنا ramasser les osselets إذا الverb هو ramasser جمع هنا fini ta partie كمل اللعبة ديالك ولا الدور ديالك le verbe finir هنا ne triche pas ما تغش le verbe tricher choisissons notre équipe هنا le verbe choisir إذا ramasser finir tricher choisir سؤال ثلاثة Ces phrases ont-elles un sujet? هاد الجمل واش الفاعل كاين؟ ممكن نقول Ramasser les osselets اجمع الأحجار Fini ta partie أكمل دورك Choisissons notre équipe لنختار فريقنا Ne triche pas لا تغش ما كاينش الفاعل الفاعل محيد نون سي فراز نون با دو سوجي مثلا ها غنا غاماسي كتشوف او زاد يعني راه كاينه فو فو غاماسي لي زوس فو محذوفه هنا نو تريش با راه هي بحال كتقول تي تريش تي نو تريش با كتقول تابرو بان ما تغش تي طارت هنا فيني تا بارتي بحال كاينه تي فيني تا بارتي انت تكمل لعبتك طيرنا تي Choisissons notre équipe. L'inachta fariqina idan hayidna nahnu. Nous choisissons. Tayyarna nahnu. Idan jumla al-amriya katlahdu bi anna kitayid al-fa'il.
conjugue les verbes aux trois personnes de l'impératif présent. صرف هاد الافعال فيهاش في الامر زمن الامر الامبيراتيف هنا لو فيرب ان انفينيتيف الفعل في الاصل ديالو باقي ما تصرفش هنا دوزيام بيرسون دي سينغولي يعني هي tu tu هنا بروميير بيرسون دي بلوريال هي نو هنا دوزيام بيرسون دي بلوريال هي vous كتلاحظوا بان الامبيراتيف فيه عاهه ثلاثه ديال les personnes n'affichent كل شيء كيما je tu ou il ou nous vous il avec s là هذا في غير ثلاثه في tu ou في nous ou في vous مثلا عطاك مثال قال لك danser le verbe à l'infinitif ou هذا danser ou qui se dit er c'est un verbe premier groupe مع tu كيولي danse ما كايناش tu راه كتحذفها كنوضح لكم بان دوزيام بيرسون سينغولي كتولي فيها دونس ما كيكونش عندها اس كيما كاينه في بريزون لانديكاتيف ولا ما كيكونش هنا اس بروميير بيرسون بلوريال مع نو دونسون دونسون او ان اس لا دوزيام بيرسون بلوريال دون سي او زد اذا هذا الشيء كيما شتي هذا المثال هذا غدير طبقوا على هاد الافعال هادو هنا regarder كتولي regarde مع tu nous regardons وهنا regarder deuxième personne du pluriel هنا applaudir c'est un verbe du quoi du deuxième groupe لأنه qui se dit ir aucun conjugué présent Nous applaudissons, vous applaudissez. Il y a un verbe qui est S. C'est un verbe du deuxième groupe. Je vais vous donner un exemple de parler. Je vais vous dire applaudir, applaudissons, applaudissez. Je vais vous dire le premier groupe qui est le HK, E, O, N, S, E, Z. Deuxième groupe qui est le IS, I, 2 S, O, N, S. I, 2 S, E, Z. Ce que j'ai appris, je ne t'ai pas complète la règle avec. Cette règle, on va ordre, ou la trois, ou la conseil, ou la interdiction. Ordre, amr, trois lettres, conseil, nasiha, interdiction, menaire. On emploie l'impératif pour exprimer. Nasta'amilo. الامر لي نعبر عن امر اوردر ان اوردر واحد الامر ان كونساي او نصيحه او ان انترديكسيون او منع اما امر كتقولو دير او نصحو يدير او تمنعو يدير Le présent de l'impératif se conjugue seulement à trois personnes. Gnagwila bienna, hal zaman, ma'arvali bienna, qui te conjugue, qui te sarf, ref, t'lata diel, diel, ma'atlata diel, les personnes. Premier groupe, qui s'alib, E, O, N, S, E, Z. Premier groupe, yani, l'afal, qui s'alib, E, R, qui va te sarf, ouf, hal l'impératif. E, O, N, S, E, Z. Deuxième groupe, il y a une affaire qui s'appelle IR, qui s'appelle IS, ISON, IC. Voilà. Je vérifie mes acquis. Conjugue les verbes à l'impératif présent selon les indications. Atsarf al-fa'il al-amr, al-ahsab al-tawjihat li'atink. Dans la cour de récréation, في ساحة الاستراحة. هنا عطيك le verbe observer, c'est un verbe du premier groupe. قال لك مع deuxième personne du pluriel. قال لك عتصرفها deuxième personne du pluriel, شنو هي؟ هي vous. إذن, dans la cour de récréation, observez les joueurs de billes. راقبوا. لاعبي هذاك البي
إذا هنا طلب منك دوزيام بيرسون بلوريال هي فو، إذا كيفاش كتتصرف مع اوبسيرفي؟ اش قلنا فو ها هي بحال جوي اوبسيرفي كتسالي بو زد. دوز الجمله الثانيه assouplir ton corps par des exercices sportifs avant le match. هنا ما يعطيكش شنو واش دوزيام بيرسون ولا du singulier ولا du pluriel ولا première personne du pluriel. هنا ما قالكش ولكن كيفاش انت غتلاحظها هنا assouplir ton corps يعني قالك جسدك انك تردو مرن تردو سوبل الجسد ديالك انت يعني شنو عايزك تكون في نظرك يعني يجعل جسدك مرنا يعني شنو يكون واش نو حنا ولا كيهضر عليهم هم ولا كيهضر عليك انت اذا انت اذا دوزيام بيرسون دي سينغولي باش كتسالي في اسوبلير اي ار ها دوزيام بيرسون سي اي اس كنجي كندير اي اس هنا ببساطه بكل سهوله هنا واخا ما عاطيكش راه كيختبر الذكاء ديالك كيقولك انت طونكور يعني انت بوحدك انت assoupli ton corps par des exercices sportifs بتمارين رياضيه avant le match يعني كتسخن العضلات ديالك قبل المقابل هنا pendant les entraînements اثناء التدريب هنا قالك لو فيرب obéir à notre entraîneur باش كتعرف شمن بيرسون طالب منك تكونجيدي فيها بهذا الشيء اللي مورا un autre entraîneur لمدربنا نحن اذا نو obéir obéir c'est un verbe du deuxième groupe اذا مع نو شنو كتولي يسون اذا كنجيو نديرو obéissant هادو لي تيرمينيزون اللي خصك تحفظهم هما هادو دوزيام جروب بروميير جروب اي دوزيام جروب هنا لا فراز دي ياك لو فيرب ريفليشير على الانفينيتيف ريفليشير بيان نو فولون ريوسير اذا نفكروا مزيان باغا ننجحوا في الحياه ديالنا فكروا مزيان فاش غنكونجيغيوها واش ريفليشير بدا سي تان فيرب دو دوزيام جروب واش قال لك تي مع تي ولا مع نو ولا مع فو ريفليشير نو فولون باغا ننجحوا اذا réfléchissant هاي الثانية réfléchissant première personne du pluriel هنا préparer ta tenue هادي هي اللي كتفتح لك باش غتكونجيغيها ta tenue يعني اللباس ديالك كسوة ديالك ديال اللعب يعني التوني ديالك باش كتلعب الرياضة وجد ta tenue يعني هنا راه غير مفرد يعني في لو سينغولي دوزيام بيرسون دو سينغولي مع تي prépare ta tenue avant de commencer le jeu يعني ما خلاكش فين ديما كيعطيك واحد انديكاسيون كيبين لك هنا اللي ما عطيكش هنا بينها كتبها لك نيجي دوزيام بيرسون بلوريال هنا بلا ما يكتبها لك راه عطيك الجمل اللي كيوحيو لك شمن بيرسون عاد كونجوغي معاها وهكا انتهى الدرس ديال اليوم